الحمد لله نحمده ونستعينه ونستغفره. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، شہنشاہی، بادشاہی اللہ احکم الحاکمین واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء، اشرف الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے۔ حاضرین مجلس، سامعین کرام، پیارے دوستو، بھراوو، بزرگو، میݙے توں قبل تساں جماعت دے مایہ ناز خطباء دے بیان سݨیے وے۔ میݙے توں بعد وی تساں جماعت دے جلیل القدر علماء خطاب فرمیسن۔ میں تے تہاݙا کولہوں دا ہمسایہ ہاں، کہیں کوں بھاندا پیا ہوساں تے کہیں کوں نہ پیا بھاندا ہوساں۔ ہاں، سبحان اللہ۔ ہاں، ٹھیک۔ اے ݙیکھاں، ٹھیک ہے، پتہ لڳ ڳیا۔ چلو، میں تے کولہوں دا ہمسایہ ہاں، ہݨ تھوڑی دیر واسطے میکوں برداشت کرو۔ انشاءاللہ صاحب، ظاہر ہے ہمسائیں دے اتے ہمسائیں دا ہی حق ہوندے۔ اللہ تعالیٰ تہاݙی محبت کوں قبول فرماوے۔ اللہ تعالیٰ علماء کرام دا تشریف آوݨا اللہ تعالیٰ قبول فرما کے نجات دا ذریعہ بݨاوے۔ رمضان المبارک دا مقدس مہینہ ہے۔ ایں مہینے دے اندر ہر بندے کوں اپݨا تزکیہ نفس کرݨا چاہیدا ہے، اپݨے دل دی صفائی کرݨی چاہیدی ہے۔ جݙݨ انسان اپݨا تزکیہ نفس کریسی، اپݨے دل دی صفائی کریسی، اوں ݙینہوار انسان دا روزہ رکھݨا، نماز پڑھݨا، حج کرݨا، صدقات و خیرات کرݨا اللہ تعالیٰ دے ہاں قبول تھی ویسی۔ رمضان آیا ہی ساݙی آپس دے وچ ہک ݙوجھے نال ٹھہی کراوݨ ہے، محبت پیار ہک ݙوجھے نال سکھاوݨ ہے۔ رمضان آیا ہی ساکوں ہک ݙوجھے دے قریب کرݨ ہے کہ تساں اللہ دے قرآن دے وی قریب تھی ونڄو تے آپس وچ وی ہک ݙوجھے دے قریب تھی ونڄو۔ جݙݨ اساں ہک ݙوجھے دے قریب تھیسوں، اوں ݙینہوار آسمان توں بارش عذاب دے شکل اچ نہ ہوسی، بلکہ رحمت دی شکل اچ ہوسی۔ جݙݨ اساں ہک ݙوجھے دے قریب تھی ویسوں، اوں ݙینہوار اللہ تعالیٰ آسمان توں برکتاں وسیسی، رحمتاں وسیسی۔ اوں ݙینہوار اللہ اساݙے دلیں دے اندر ہک ݙوجھے دا پیار اللہ تعالیٰ پا ݙیسی۔ روزہ رکھی ٻیٹھے ہیں، دل اچ بھرا واسطے ساݙا اونویں بدگمانی ہے پئی، الا ٻولی کائنی تے روزہ افطار ہی کرویندے پئے ہیں۔ ہݨ اللہ تعالیٰ ایں تے کائنی آکھیا جو بھلی تہاݙے دل پلیت ہوون، تہاݙے دل اچ بھرا دا واسطے نفرت ہووے، ہمسائے واسطے نفرت ہووے، رشتہ داریں واسطے نفرت ہووے، تے تساں روزے افطار کرواؤ تے میں تہاݙیاں نیکیاں قبول کر گھنساں۔ اللہ آہدے، تساں پہلے پہلے اپݨے دل آلے برتن کوں صاف کر گھنو، اپݨے دل آلے ویہڑے کوں صاف کر گھنو، منافقت کولو، غیبت کولو، منافقت کولو دل اپݨے کوں بالکل صفا کرو۔ جݙݨ تہاݙا دل صفا ہوسی، تہاݙی عبادت وی اللہ دے ہاں قابل قبول ہوسی۔ ساری رات دعائیں منگو، سارا ݙینہہ دعائیں منگو، اٹھی اٹھی کے منگو، اللہ آہدے پہلے اپݨے دل آلے جھڳے کوں صاف کرو۔ ساݙے دل آلے جھڳے دے وچ ساݙے بھرا واسطے ساݙی نفرت ہے، ساݙے پیو واسطے ساݙی نفرت ہے، ساݙے ہمسائے واسطے ساݙی نفرت ہے، ساݙی بھیݨ واسطے ساݙی نفرت ہے، ساݙے رشتہ داریں واسطے ساݙی نفرت ہے۔ جݙݨ ساݙا دل اپݨیاں تے بیگانیاں دی نفرت کولوں بھریا کھڑے، اوں ݙینہوار اساں کݙݨ امید رکھ سڳدے ہیں کہ آسمان توں اللہ تعالیٰ رحمتاں عطا کریسی، یا اساں کݙݨ امید رکھ سڳدے ہیں کہ اساں جیڑھا نیکی دا کم کریسوں اللہ ساݙا قبول کریسی؟ ہاں، میں اے نہیں آہدا کہ اللہ قبول نہ کریسی، اللہ آہدے میں قبول کرینداں، پر شرط میں اللہ دی ایہا ہے، اپݨا تزکیہ نفس کر گھنو، اپݨے دل کوں صفا کر گھنو۔ جݙݨ دل صفا ہے، سمجھو کہ انسان پورے جہان اچ کامیاب ہے، جہان اچ نہیں بلکہ قبرستان اچ کامیاب ہے۔ جݙݨ قبر اچ کامیاب نہیں بلکہ حشر دے میدان اچ وی کامیاب ہے۔ اللہ آہدے تساں پہلے اپݨے دل کوں صاف تے کرو۔ جیڑھا دل پلیتگی کولوں بھریا ہویا ہووے، اوں دل دے اتے میں رحمت نہیں کریندا رہندا۔ جیڑھے دل منافقت نال بھریا ہویا ہووے، میں اوں دل کوں کݙاہیں اپݨی رحمت نال باغ بہار نہیں کریندا رہندا۔ میں اللہ اوں ویلے اوں دل کوں آباد کرینداں، جیڑھا دل انسان دی ہمدردی نال بھریا ہویا ہووے۔ ہک ݙوجھے دی ہمدردی نال، ہک ݙوجھے دے احساس نال، ہک ݙوجھے دا ݙکھ دی پہچاݨ ہووݨی، خوشی دی پہچاݨ ہووݨی، ہک ݙوجھے دی عزت دی پہچاݨ ہووݨی، وݙے چھوٹے دے ادب تے احترام تے حیا ہووݨا۔ جݙݨ اے چیزاں ساݙے اندر آ ڳیاں، اوں ݙینہوار ساݙیاں پکیاں فصلاں اللہ برباد نہ کریسی۔ اوں ݙینہوار اللہ رب العزت ساݙیاں دھیریں تے بھیݨیں تے ساݙیاں عزتیں کوں اللہ روڈیں دے اتے نہ رلیسی۔ جݙݨ ساݙا دل صفا ہو ڳیا، اوں ݙینہوار سمجھ گھنائے کہ اساں تساں سارے کامیاب ہیں۔ انسان دے سارے جسم دے اندر اے لوتھڑا دل آلا ایہو ہے کہ اگر ایں دل آلے لوتھڑے کوں تساں صاف تے پاک رکھسو، اللہ دی عبادت دے نال، اللہ دے ذکر دے نال، رسول اللہ دی محبت دے نال، آمنہ دے لال دے فرمان دے نال، جݙݨ اپݨے ایں دل کوں تساں ایں ویہڑے کوں آباد کریسو، اوں ݙینہوار کوئی بندہ پریشان نہ ہوسی، ہر چہرے تے مسکراہٹ ہوسی، ہر چہرہ کھلکھلاندا ہویا ہوسی۔ کیوں جو دل صاف ہے۔ اڄ بھرا نال الیندے کھڑے ہیں، لیکن دلوں کوئی نہیں سے کھڑے الیندے۔ دلوں سچیندے کجھ ٻی کھڑے ہیں، زبانوں ٻولیندے کجھ ٻی کھڑے ہیں۔ اللہ فرمائے، نہ تہاݙی نماز قبول ہے، نہ تہاݙا روزہ قبول ہے، نہ تہاݙا حج قبول ہے، نہ تہاݙی زکوٰۃ قبول ہے، تہاݙا کوئی معاملات قبول نہیں۔ میں اللہ اوں ویلے معاملات تہاݙے قبول کریساں۔ شرط کیا ہے؟ تہاݙا دل کیا ہووے؟ صاف ہووے۔ اگر ساݙا دل صاف ہوندا تے ساݙے گھریں وچ جھیڑے نہ تھیون ہا، ساݙیاں دھیریں رس کے ساݙے گھر نہ آ ٻہون ہا، ساݙیاں نوہریں رس کے اپݨے پیکے نہ چلیاں ونڄن ہا۔ ساݙا دل صاف ہوندا تے ساݙے گھر امن ہوندا۔ امن کیوں نہیں؟ دل صاف نہیں۔ سارا جیڑھا رولا ہی ہے نا، اے ایہو رولا ہے کہ دل صاف کوئی نہیں، سارے دل پلیدگی نال بھرے ہوئے ہن۔ مقتدی دا دل امام واسطے بھریا کھڑے، امام دا دل مقتدی واسطے بھریا کھڑے، رشتہ دار رشتہ دار کولوں تنگ ہے، بھرا بھرا کولوں تنگ ہے۔ اللہ نے قرآن اچ اے اصول سمجھائے، اے ضابطہ سمجھائے کہ رحمت آلا مقدس مہینہ پاتی ٻیٹھے ہو، اگر ایں مہینے وچ اڄ اپݨا دل صاف نہ کریسو تے کݙݨ کریسو؟ اڄ اپݨے دل دی مانجی نہ کریسو، اپݨے دل کوں کلی نہ کرویسو، اپݨے دل دی صفائی اڄ نہ کرویسو تے کݙݨ کرویسو؟ اللہ فرمائے، رمضان آ ڳئے، رمضان کولوں پہلے جیویں جیندا ودا ہاویں، ہݨ اپݨے آپ کوں تبدیل کر، اپݨے دل آلے ویہڑے وچ قرآن دی آواز کوں آباد کر، محمد رسول اللہ دی محبت نال اپݨے دل کوں شاد کر۔ جݙݨ تیݙا دل قرآن دی آواز نال آباد تھی ڳیا، صاف تھی ڳیا، اوں ݙینہوار میں اللہ کریم تیݙا دنیا دے اتے جیوݨا آسان کر ݙیساں۔ ہݨ ڳالھ سمجھ نہیں پئی نا؟ علماء تہاکوں سمجھیسن انشاءاللہ۔ تے میں تے ایویں طالب علم ہاں، تے ایویں ہک ادھ ایویں ڳالھ کر کے اپݨی ڳالھ ختم کرینداں۔ اللہ نے اصول سمجھائے۔ اللہ فرمائے، قد افلح من تزکی وذکر اسم ربہ فصلی۔ اے اللہ دا اصول ہی وے۔ قانون اللہ سمجھائے۔ اللہ فرمایا، قد افلح من تزکی، پکی ڳالھ ہے، تحقیقاً پکی ڳالھ ہے، کامیاب تھی ڳئے او بندہ، دنیا وچ وی کامیاب ہو ڳئے، محشر وچ وی کامیاب ہو ڳئے، قبر وچ وی کامیاب ہو ڳئے، رشتہ داری وچ وی کامیاب ہو ڳئے، برادری وچ وی کامیاب ہو ڳئے۔ اللہ کیڑھا بندہ؟ اللہ فرمائے، قد افلح من تزکی، فلاح پا ڳئے او بندہ، جیڑھا بندہ اپݨے دل دی مانجی چا کرویسی، اپݨے دل کوں صفا چا کرویسی۔ مسجد ابو ہریرہ دے اندر آوݨ والے ہو، ارد گرد دے میرے یارو تے بھراوو تے بزرگو تے دوستو، ایں ہک ڳالھ کوں اپݨی ڳنڈھ ٻدھ کے ونڄݨے۔ علماء نے اپݨا اپݨا پیغام تہاکوں ݙیوݨے، لیکن میں طالب علم دا پیغام اے ہے، دل صفا ہے تے عبادت قبول ہے، دل صفا نہیں تے عبادت وی قبول۔ اے مین ڳالھ ہے۔ قد افلح من تزکی، بندہ نہیں پیا آہدا، بلکہ بندے دا رب پیا آہدے، میݙا تیݙا اللہ پیا آہدے۔ اللہ آہدے اپݨے دل کوں صاف کرو۔ میں اللہ پیا آہداں، او بندہ کامیاب تھی ڳئے، جیڑھے بندے نے اپݨے دل کوں صاف کیتے۔ اللہ فرمائے، میکوں وی او بندہ پسند ہے، جیڑھا بندہ اپݨا دل صاف کر ڳئے۔ جیویں او بندہ بندیاں کوں پسند ہے نا، ایویں اللہ آہدے او بندہ میکوں وی پسند ہے۔ جئیں بندے نے اپݨے دل کوں صاف کیتے۔ اللہ کریم نے قرآن مجید دے اندر اپݨا اصول بیان فرمایا۔ اللہ فرمائے، رمضان دا مقدس مہینہ تہاݙے کولوں آ ڳئے، لمبے لمبے دسترخوان لا کے افطاریاں پیاں کرویندیں، لمبے لمبے دسترخوان لا کے سحریاں پیاں کھویندیں، لمبے لمبے دسترخوان لا کے لوگوں کوں جمع پیا کریندیں، لیکن او ساری نیکی دے کم کرݨ والیا، میں اللہ دے قرآن دی ہک دستک یاد رکھیں۔ اللہ کیڑھی دستک ہے؟ اللہ فرمائے، افطاریاں کروا، روزے رکھوا، سارا کجھ کرا، غریبیں کوں کپڑے پوا، امامیں تے علماء دی عزت تے احترام کر، دین دی ساری ڳالھ سݨ، لیکن میں اللہ دا فیصلہ ایہو ہی وے، میں اللہ دا قانون ایہو ہی وے۔ اوں ویلے تک مولوی ہیں تے کامیاب نہیں، امیر ہیں تے کامیاب نہیں، غریب ہیں تے کامیاب نہیں۔ کیڑھے ویلے تک؟ اللہ فرمائے، قد افلح من تزکی، جے تک تیں اپݨے دل دا تزکیہ نفس نہیں کیتا۔ کوئی وی ہیں اللہ آہدے، میکوں ایندے نال نہیں۔ جے تک تیں اپݨے دل کوں صاف نہ کیتا نا، اوں ویلے تک تیݙا اے کجھ ساری محنت ختم ہی وی ہے۔ میں اللہ تیݙی محنت کوں قبول نہیں کرݨا۔ اوں ویلے میں اللہ تیݙی محنت قبول کریساں، جیڑھے ویلے تیݙا دل والا ویڑھا آباد ہے۔ ابا رلدا پئے بھاݨے تے کوٹھی دے اندر، پتر عیش عیاشی دی زندگی پیا بسر کریندے۔ ہݨ ݙس، میں تیݙے کولوں پچھݨا چاہنداں، بھلا ایندا دل پیو واسطے صاف ہے یا کوئے نہ؟ اگر ابے واسطے دل صاف ہوندا، ابا بھاݨے وچ نہ رلدا، ابا بھیݙیں وچ نہ مردا، ابا ایویں لاوارثا تھی کے نہ مردا۔ اس واسطے مر ڳئے جو ٻالیں دا دل صاف پیو واسطے کوئے نہیں۔ اگر دل صاف ہوندا تے ابا وی کتھائیں ڈھنگ دی موت مردا، ابا وی کتھائیں بندیاں دے درمیان وچ مردا۔ اڄ مویا اس واسطے، اوݙوں اولاد دا درد کھا ڳئے، اوݙوں اولاد دی بے رخی کھا ڳئی ہے، اوݙوں دنیا دے سارے غم کھا ڳئے۔ اللہ فرمائے، توں ہݨ جیڑھا کجھ وی کر ودا، میں اللہ تیݙا عمل کوئی قبول نہیں کرݨا۔ اللہ نے ایہا ہکا ڳالھ تیکوں میکوں سمجھائی ہے، ایہا ہکا بات میرے رب نے تیکوں میکوں سکھائی ہے۔ دنیا کائنات دے لوگو، حاجی ہو تب بھی سنو، نمازی ہو تب بھی سنو، روزے دار ہو تب بھی سنو، مولوی ہو تب بھی سنو۔ اللہ فرمائے، او کائنات والیو، جب تک تہاݙا دل صاف نہیں ہووݨا، میں اللہ تہاݙی زندگی دا سکون ختم کر ݙیوݨا ہے، میں اللہ تہاݙی زندگی دی لذت ختم کر ݙیوݨی ہے، میں اللہ تہاݙے جیوݨ دا آرام ختم کر ݙیوݨا ہے، میں اللہ ہر چیز ختم کر ݙیساں۔ جے تک تہاݙا دل صاف نہیں ہووݨا، جیڑھے بندے دا دل صاف نہیں، نہیں کریندا، دل صاف نہیں۔ نبی کریم رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دا یار، آمنہ دے لال دا یار، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے، بڑا مشہور و معروف واقعہ ہے۔ اللہ کریم نے قرآن مجید دے اندر بیان فرمایا، منگݨ والا دعا نبی ہے، جنازہ پڑھاوݨ والا دعا نبی ہے، دعا منگݨ والا نبی ہے۔ لیکن اللہ نے آسمان توں قرآن اتاریا ہے۔ اللہ فرمائے، میرا پیغمبر، ہک واری نہیں، 70 واری وی توں دعا وی منگے، میں اللہ کریم ایکوں معاف نہیں کریندا۔ اللہ کس واسطے؟ اللہ فرمائے، میرا پیغمبر سوہݨا، اس واسطے میں اللہ نے ایکوں معاف نہیں کرݨا، کیونکہ ایندا دل تہاݙے واسطے صاف ہی کوئی نہ آئی۔ تہاݙے واسطے ایندا دل صاف کوئی نہیں۔ بے شک تہاݙے پچھوں کھڑ کے نمازاں کھڑا پڑھدے، پہلی صف وچ کھڑ کے نمازاں کھڑا پڑھدے، تکبیر اولیٰ دے نال کھڑا ہوئے، تہاݙا وعظ و نصیحت تے خطاب کھڑا سݨدے، لیکن آمنہ دے لال، میں اللہ نے ایکوں معاف نہیں کرݨا، اس واسطے کہ کنڈ پچھوں تہاݙے گلے کریندا رہ ویندے، تہاݙیاں منافقتاں کریندا رہ ویندے، تہاݙیاں غیبتاں کریندا رہ ویندے، تہاݙے واسطے ایندا دل صاف نہیں ہے۔ میں اللہ کریم ایکوں کیویں معاف کر سکدا؟ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے، آپ نے جنازہ پڑھایا، آپ نے دعاواں پڑھیاں، نبی کریم نے اپݨا کرتا پوایا، لیکن آسمان توں رب نے قرآن اتاریا۔ اللہ فرمائے، استغفر لهم أو لا تستغفر لهم إن تستغفر لهم 70 مرة۔ میرا پیغمبر جند جیویو، کائنات دا امام آ، ساری کائنات دا سلطان آ۔ میرا سوہݨا پیغمبر، تساں جنازہ پڑھایا، تساں کرتا پوایا، تساں ایندے منہ وچ اپݨی لعاب پاتی، لیکن میں اللہ دا فیصلہ اے ہے، میں اللہ ایکوں جنت نہیں ݙیوݨا چاہندا، میں اللہ ایکوں معاف نہیں کرݨا چاہندا، کیونکہ ایں جیندیاں جی تہاݙے واسطے اپݨا دل صاف نہیں رکھیا۔ دل دا صاف ہووݨا ضروری ہے۔ اساں امام دے پچھوں ہتھ ٻدھی کھڑے ہیں، لیکن امام لمبی رکعت کیتی ہے، ساݙے دل وچ مختلف سوچاں آوݨ لڳ ڳئن۔ اڄ بھاویں تے فجر دی نماز تک ڄلدے، اڄ بھاویں تے ساری رات ساکوں کھڑا کریندے، یارا ساکوں سمجھ نہیں آندے، اساں اڄ تک، اڄ توں بعد والی دے پچھوں نماز نہیں پڑھݨے۔ اللہ فرمائے، تیری ہوݨ والی وی کوئی نہیں، پہلے والی تے رہ ڳئی جتھاں، ہوݨ والی وی تیری نماز کوئی نہیں۔ آیا تے کھڑئیں، محنت کیتی تے کھڑئیں، وضو کر کے آ تے ڳئیں، لیکن تیرا دل امام واسطے صاف نہیں۔ میں اللہ پیا آہداں، تیری عبادت میں اللہ دے ہاں قابل قبول کوئی نہیں۔ دعا نبی منگے، اللہ تب بھی معاف نہ کرے۔ دعا نبی منگے، اللہ تب بھی معاف نہ کرے۔ اے اللہ اپݨا قانون پیا سمجھیندے۔ اللہ فرمائے، او زمیندارو، قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى۔ اڄ کلھے ٻہہ کے سوچو تے سہی نا، جیڑھے ویلے اسور دے داݨے ساکوں کڈھݨے ہوون، اساں سو سو ڳالھیں کرینے ہیں، سو سو تقریراں کرینے ہیں۔ مولویا تے ساݙے نال پاݨی لوایا ہے، راتیں دا جاڳیاں تے تیکوں پتہ ہووے ہا، اواندھے ٻدھے ہاں تے تیکوں پتہ ہووے ہا۔ ہݨ اساں تیکوں کینجھے حصے ݙیواں؟ اللہ فرمائے، پھٹے منہ تیݙا، چاؤ ہݨ تساں وی، میں اللہ تہاکوں ٻاہریں چوینداں۔ اللہ کریما کیوں؟ اللہ فرمائے، تہاݙا دل صاف نہیں، تہاݙے دل اچ گند رہنا، تہاݙے دل اندر بے ایمان تھی چکے نا۔ تساں ٻاہر تے کھل کے ملدے ہو، لیکن اندر تساں صاف کوئی نہیں وے۔ آہدے ہیں کہ کائنا؟ آہدے ہیں قاری صاحب کیویں؟ قاری صاحب ساݙے نال پاݨی لوایا ہمیں تے اساں گونی بھر ݙیوں، اواندھے ٻدھے ہاں، نانگ اساں لتاڑیم، گونی تیکوں چا ݙیوں۔ اللہ فرمائے، دل تہاݙا صاف نہیں، اوہے کھٹیاں پیاں کھاندے ہو، کپی ٻیٹھے ہو، چاوݨ نہیں ݙیندا، پکیاں کھڑیاں چاوݨ نہیں ݙیندا۔ اللہ کس واسطے؟ اللہ فرمائے، میں رب دا قرآن سمجھو، میرے پیغمبر دی سوہݨی زبان سمجھو۔ اللہ کیا سمجھݨے؟ اللہ فرمائے، قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا۔ اپݨے دل کوں صاف رکھو میرے ویرو، اگر چاہندے ہو محشر دا میدان سوکھا گزر پووے، حساب و کتاب چنڳا تھی پووے، قبر دی سختی کولوں بچ ونڄو، دنیا دی شرارت کولوں بچ ونڄو، ونڄو، دنیا دے شر کولوں بچ ونڄو۔ میں طالب علم دا، وستی عمراݨی والیو، او میرے بلوچ بھراوو، یاد رکھݨے، میں طالب علم دی بات، اگر چاہندے ہو قبر سکھی ہووے، دل صاف کرو۔ چاہندے ہو محشر دا میدان سکھا ہووے، دل صاف کرو۔ جݙݨ تہاݙے دل صاف ہوسن، اللہ تہاݙے دلیں کوں آباد رکھیسی، تے تہاݙے دل اللہ بیماریاں کولوں محفوظ رکھ چھوڑیسی۔ ہر ݙوجھا بندہ آہدے، او فلاݨا مر ڳئے سئیں، پتہ ہے کیویں موئے؟ کیویں؟ اٹیک تھئے۔ کوئی آہدے اٹیک تھئے۔ اللہ آہدے اٹیک شٹیک کوئی نہیں، دل صاف کوئی نہ۔ بہانے بݨیے پئن، دل صاف کوئی نہ۔ دل بھریے ودے ہن انہیں دے، پلیدگی کولوں بھریے ودے ہن۔ ڄماوݨ والی ماں واسطے وی دل صاف نہیں، پالݨ والے پیو واسطے وی دل صاف نہیں، مزدوریاں کر کے کھواوݨ والے ابے واسطے دل صاف نہیں۔ ابا مر ڳئے، بھرا پالݨ والا ہے، بھرا واسطے دل صاف نہیں۔ ماں مر ڳئی ہے، بھیݨ پالݨ والی ہے، بھیݨ واسطے دل صاف نہیں۔ اللہ فرمائے، کوئی اٹیک شٹیک نہیں ہویا، انہیں دے دل بھری چکے ہن منافقت دے نال، انہیں دے دل بے ایمان تھی چکے ہن۔ میں اللہ پیا ݙسینا، انہیں اپݨے دل دا تزکیہ نفس کوئی نہ کیتا ہے، انہیں کلھیں ٻہہ کے کݙہیں اپݨے دل دی صفائی کوئی نہ کیتی ہے، کلھیں ٻہہ کے کݙہیں اپݨی زبان دا حساب و کتاب کوئی نہ کیتا ہے۔ جیویں دل آہدا ہے، اونویں ٻولیندے رہ ویندے ہن، جیویں دل آہدا ہے، اونویں الیندے رہ ویندے ہن، جیویں دل آہدا ہے، اونویں سچیندے رہ ویندے ہن۔ اللہ کریم فرمیندے، اگر اے دل صاف چا کریندے، میں اللہ کریم انہیں کوں رسوا نہ کریندا۔ اڄ ݙیکھو میرے بھراوو، فصلاں پکیاں پئن، ڈھٹھیاں پئن، تلے پئن تے ڄمدیاں پئن۔ اللہ چاوݨ نہیں ݙیندا۔ اوندی مین وجہ ایہا ہے کہ اساں اپݨے دل دا تزکیہ نفس نہیں کیتا، اپݨے دل کوں صاف ہی کوئی نہیں سے کیتا۔ اگر چاہندے ہو کہ اللہ دی رحمت دے مستحق بݨوں، تے دل دا صاف ہووݨا ضروری ہے۔ اگر چاہندے ہو کہ اللہ دا قرب ساکوں مل ونڄے، دل دا صاف ہووݨا ضروری ہے۔ اگر چاہندے ہو کہ اللہ کریم ساکوں دنیا دے اتے مال و مال کر ݙیوے، تے دل دا صاف ہووݨا ضروری ہے۔ مین جیڑھی چیز میں ݙسیندا ٻیٹھاں، اگر چاہندے ہو کہ ساݙے روزے قبول تھی ونڄن، ساݙے حج قبول تھی ونڄن، ساݙیاں نمازاں قبول تھی ونڄن، ساݙے صدقہ و خیرات قبول ہو ونڄن، تے میں طالب علم دا پیغام نوٹ کرو، اپݨے دل کوں صاف رکھو۔ جݙݨ تہاݙا دل صاف ہے، سمجھو کہ تساں اللہ دے ہاں کامیاب لوگیں وچ شامل تھی ڳئے ہو، کامران لوگیں وچ پہہ ڳئے ہو۔ اللہ تہاکوں خوش قسمت لوگیں وچ شامل کر ݙیسی اگر تہاݙا دل صاف تھیا۔ ساݙے گھر دے جھیڑے تہوں ہن میرے بھراوو، کہ اساں گھر وچ آپس وچ ہک ٻئے نال ٹھیک کوئی نہیں سے۔ ساݙے گھر دے تنازعے مکݨ اچ ہی نہیں آندے۔ اوندی وجہ ایہا ہے کہ اساں آپس وچ ہک ݙوجھے نال مخلص کوئی نہیں سے، ٹھیک کوئی نہیں سے۔ اللہ فرمایا، اگر تساں مخلص تھی ڳئے میرے بندے نال، میں اللہ دی رحمت تہاݙے نال مخلص ہو ویسی، میں اللہ دا فضل تہاݙے اتے آ ویسی، میں اللہ دی رحمت تہاݙے اتے آ ویسی۔ اگر تساں لوگیں اپݨے دل صاف چا کیتے، اگر تساں میرے بندے دے نال مخلص ہو ڳئے، میں اللہ کریم تہاکوں کامیاب کر ݙیساں، میں اللہ تہاکوں کامران کر ݙیساں۔ میرے ویرو، سادہ جیہاں بیان، سادی جئی گفتگو، ہکا بات سمجھاوݨ دی کوشش پیا کرینا کہ ساکوں اپݨے دل صاف رکھݨے چاہیدے نا۔ عبادت تاں قبول ہے جݙݨ ساݙا دل صاف ہے، ساݙا روزہ اوں ویلے قبول ہے جݙݨ ساݙا دل صاف ہے، ساݙی نماز اوں ویلے قبول ہے جݙݨ ساݙا دل صاف ہے، ساݙا روزہ افطار کرواوݨا اوں ویلے قبول ہے جݙݨ ساݙا دل صاف ہے۔ اگر دل صاف نہیں تے کوئی محنت وی کہیں کم نہیں آوݨے۔ اللہ کولوں ایہا ہی دعا کرنی ہے کہ اللہ، تھوڑی عبادت کروں یا ڈھیر کروں، ساکوں ساݙے دل کوں صاف کرݨ دی توفیق عطا فرما۔ جنہیں لوگیں دے دل صاف ہوندن، اللہ انہاں کوں بلندیاں عطا کر ݙیندا رہندے، اللہ انہاں کوں عزتاں عطا کر ݙیندا رہندے۔ تے جنہیں دے دل صاف نہیں ہوندے، اللہ انہاں کوں کݙہیں عزتاں نہیں ݙیندا رہندا۔ اللہ کریم کولوں دعا ہے، اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.